ہمڑی آ وشتی میشے دزتا، ڈبتا وشتی ملک مالا گاڈرتئی۔ دا اوڑکہ ماں یک پس استو ہمڑا کل کفتا کہ فلانویں مالا بتو گاڈرتئی یا میں دزے رندے جتئی، دزد میں بڑی گاشتا و مالیا گاڈرتئی۔ دا میشا گستیں، گوش میشے گستیں، سہر سوں۔ آئی اوڑکیں رنگے کلرے کیسے چیے گون و میشے گستیں گوشاں زرتا و سیاہیں کیس لاتا و اشت کتی دا میش نیما، مال نیما اشتا داتئی۔ ہمائی دمبا پوج آتکا، ما مڑ گرا کہ شے مالا ماشکتا دزی ہمائی میشے گاڈرتا۔ گڑا ہمڑا گوشتا ملکا وڈیرا گوشتا، گوشتی دا تو بیا مالا گند تئی پس ریدیں تو وتی گا بر منا ترا مائی چھڑائیں دزی آڑتا، ارگیں کسی کاڑتا۔ یار واسطہ اشتا مال نیما مائی یک میش گارو تتر تا، ملک پجی کا لوٹ تئی، لوٹ تئی، خیال کتئی، خیال کتئی۔ ہما وتی میش استیں اشتا دیتی، گوشتی ادا میش مئی ایشیں، مارا نا مئی میش ء گوش سہر سوں، ایشی ء گوش سیاہ پچے ہوں۔ تھی میش استیں مئی میساگی یعنی ایشی گوش گستیں سیاہ ہوں۔ باقی آں مرد ء یک مال است و آئی ء میڑ ء گوش تقریباً کل نہ سیاہ سوں۔ او اے دزا مایاں ٹائما مے آئیڈیا کتا کھاؤ مال ء گوش گستیں سیاہ ہوں، ایشکی گند سیاہ کنا ڈاگنواں کس یک مئے لوٹ تا دیتا۔ دا مئے وختے گوستا یار مئے پدا اشتگوں پوج، آئی ء مئے چو شک و دا مئے بتئی چی نا۔ پدا دزا غد مئے موقع دیتا میڑ نیما کشتا بتوش وت کئی رکھنی یا تھی اندیا۔ او غد پدا کاتکا ما ملکا کل کتا کہ مئے مڑا میش میداش کشتا بتا ارگا کتئی شوت کئی دا مئے لوٹائیں تھے گوشتی ہمیش کیا لوٹے میں گرا بلاں کھائے۔ گڑا آتکا ادا گستیں مئے وتی وڈیرا اگا ملک اگا سرگنی ملک تو لجی چینو ء تو ایکر مالا شا تو مئی مالا میش گاڈرتا۔ من شے کلی ء مزناں، شے مثالیں برادری ء کلین ء مزناں دا تو لجی چینوی تکائے۔ ہما مرگا سرگنی دا تئی شدی بھکڑے گار بیتا دا تو شوتکا۔ گوشتی ملک صاحب گار چینوی تا چیئے دم غم بیتا سہی کھڑ دے روشا۔ منت وار۔